ہلو، سلام علیک۔ وعلیکم السلام۔ واجہ من وتکشی کنگا آں۔ چی بچا نہ کنئے، اے سلیں کاریں، بلے تو کئے؟ من نمبر ترا کئے داتا؟ واجہ منا بل، تئی نمبر من انچش جتا۔ من وتی موبائل ءِ درائیں نمبر زی ڈیلیٹ کتگاں۔ انی من نمبرے کورکانی جتا و پون تئی سرا لگتا۔ آئی، بلے تو پون چیا کتا؟ من ارادہ کتا کہ من وتا 12 بجا کشاں، انگتا وہد است۔ و من وتی واٹس اپ و فیس بک اکاؤنٹ پیسرا بند کتگاں۔ پمشکا ٹیم پاس بوہگا نئیں، دلا گوشت پون ءِ سرا گپ بجاں دانکہ 12 بج بہ بیت۔ بلے اے کماش سرگوستگیں مردمے، او اے کماش شری ءَ سرپدیں، تئی خودکشی ءِ کار درو بہانہ آں۔ شما ورنایانی کاریں، پون کنئے گوں مردم ءَ بڈئے۔ تو چی گوشتہ زاناں، پون کنئے من جنکو چستگاں۔ او تو آئی ءَ رد ءَ سنگت کنئے، تو پدا لوگ ءَ چی تاچینی ئے؟ اناں واجہ، من راست گوشگا آں۔ من گوشاں ایکا پون ءَ، تو کئی چک ئے؟ پدا تو پون ءَ ایر کنئے نہ، مگہ وتاس ءَ بزوری تئی کرا بیائیں۔ ہیلو۔ ہلو۔ سر، من وتکشی کنگا آں۔ شمارا دگہ کار دندا نیست؟ شمئے اثر نی گوادری والایاں گرگا آں۔ تو جست نہ کنئے کہ من وتا چیا کشگا آں؟ اناں، من و زاناں، یا جنکی معاملے یا و گریبی یے۔ واٹس اپ و فیس بک ءَ مردم انچو کتگاں کہ گپ نہ بی۔ ایشی ءِ تہا سوشل میڈیا ءِ چی قصور؟ سجہیں کار ہمے شومیگاں۔ ما ہم پیسرا کار و دندہی نہ بیتگاں۔ بے پائدہ وتی سر درد داتا ہمشاں گوں۔ رندا من وہدے پل ءِ کار شروع کت، گڑا منی جان چٹت۔ اڑے راستشی، تو دوزہ ءَ رئے، منی پتا سلام کن گوں۔ تئی پتا زاناں وتکشی کتا؟ حق کہ تو ئے۔ یک روچے نشہ ءَ سک بیوار کتگا، شو دریا ءَ سر گپت ءُ ساہی دات۔ بلے سکیں ظالمیں مردمے بیتا، چشیں روچے نہ گوستا کہ منی ماتے لٹ نہ داتا۔ منی مات چہ وتی زندا سک بیزارا، بلے آئی ءَ وتکشی نہ کت۔ منی مات ءَ زانت، اگاں من وتا بکشاں، اے نشائی مرد ہم روچ من دوزہاں ردے کشی۔ آئی ءَ پچ دوتک ءُ دگرانی لوگ ءَ کار کت ءُ مارا رودینتی ءُ وتی زند ءِ چاریں روچ گوازینتنتی۔ اللہ جاہ ءَ جنت نصیب بکنتی۔ بلے تو منی پت ءِ سلام کنگ ءَ بے ہیال مہ بئے۔ شر ءُ وشیں گڑا۔ ہلو۔ ہلو سر، من وتکشی کنگا آں۔ تو ہمے گپ ءِ واستا من ءَ پون کتا؟ من باندا مسیت ءَ اعلان ءَ وا سہی بیتگ اتاں۔ تو چون کن، مرچی اناں، باندا چارشنبے شپ ءَ وتکشی بکن۔ مردم جمعہ ءَ سئے پاتیا ءِ بٹ ءُ گوشت ءَ گون کپیت۔ من ادا ساہ سر گوستگاں ءُ ترا وتی لاپ ءِ پکریں۔ واجہ، من بی اے پاسیں مزدوریں مردمیں، ما سجیں روچ ءَ تگاری کشیں ءُ شپ ءَ نانے چنڈے وریں وپسیں کہ سہب ءَ مارا مالا پادئیگی ایں ءُ کار ءَ روگی ایں۔ شما نوکیں دور ءِ ورناہاں پانسی ءَ را پیشنے جوڑ کتگ۔ ما شمارا چتو داشت کنیں، شمارا ہدا بداری۔ پہ پیشن وتا کس نہ کشیت۔ من دگراں نزاناں، منی جند ءِ گم انچوش بازاں، چہ منی صبر ءُ اوپار ءَ ڈناں۔ اے دنیا نوں جلگی نہ انت۔ اے گم انسان ءِ کوہنیں سنگتاں، پیشی مردم مارا چہ گیشتر بزگ ءُ وار بیتگاں، بلے آہاں وتکشی نہ کتگ، بلکہ مردانی وڑا حالاتانی مقابلہ کتگ۔ وتکشی کنگ لگورانی کارے۔ اے لگوری کارے نہ انت، بلکیں مردی کارے کہ مردم وتی موت ءَ وت وش اتک بہ کن۔ من زاناں شما گپ ءَ گرگ نہ بئے۔ من بس اے گوشگ لوٹاں کہ اگاں بے روزگاری ءَ تنگ ئے، گڑا باندا سہب ءَ 8 بج ءَ تیاب والا مسیت ءَ بیا، ترا کار ءَ داراں۔ اگاں محبت ءِ دردیں، گڑا انگہ ماہلہ تر بیا۔ سجہیں روچ ءَ ترا بلاک بڈ ءَ دئیں، شپ ءَ وت ءُ لیلا ءُ مجنونی نہ بئے۔ تو زاناں عشق کتہ؟ منی لیلا وَ پیریں، شش چک ءِ ماتیں، بلے من صدقاں آ منا جنت ءَ ہما رنگ ءَ رسیت کہ جدائی ءِ وہد ءَ بوتہ۔ تو چون بے آئی ءَ زندگ ئے؟ آ چہ من ءَ کجا دوریں؟ من ہرچ نیم ءَ چماں شانک دیاں آئی ءِ عکسیں۔ من ہر وہدے کہ تہنا باں، آ گوں وتی بانوری داب ءَ کئیت ءُ وتی وشیں دانکاں گوں منا ملما کنت۔ منا گنوک بوہگی نہ انت۔ گنوکی عشق ءِ معراج انت۔ اگاں تئی وتکشی ءِ ارادہ پکا انت، گڑا اللہ ءِ باہوٹ ئے۔ وش انت۔ سلامت بات ئے واجہ۔ تو ہم سلامت بات ئے واجہ، من وتکشی کنگا آں۔ سید ظہور شاہ ہاشمی گوشیت، ما جزماں دل ءَ پہ ما کئیت وشدلیں باریگے۔ ہر رنگ ءَ سید گوازیناں اے رنج ءُ گم ءِ سال ءَ۔ واہ۔ پدا ناصر کاظمی گوشیت، وقت اچھا بھی آئے گا ناصر، غم نہ کر، زندگی پڑی ہے ابھی۔ واہ۔ بلے منی وتکشی ءِ ارادہ پکا انت۔ او بزاں تو وتا چیا گوں کشگ ءَ ئے؟ منی گورا وتکشی ءِ دراہیں سامان استاں، بلے من وتی سرا تیرے جنگا آں۔ بس یک سکنی ءِ درد، پدا دائما گماں چہ آزادی۔ تئی مات ءُ پت زندگ اَنت یا کہ مرتگ اَنت؟ زندگ اَنت، چیا زاناں؟ پیسرا وتی مات ءُ پتاں دو تیر بجن، رندا وتا کش۔ آیاں؟ آیاں چیا بکشاں؟ تو چی گوش ئے زاناں تئی مرگ ءَ پد آ زندگ بنت؟ آ ہر روچ 100 رند ءَ مرنت ءُ زندگیں لاشے جوڑ بنت۔ تئی مات ءَ کہ آئی ءَ ترا 9 ماہ ءَ لاپ ءَ کتگ، 2 سال ءَ ترا شیر میچینتگ، تئی ہر تما ءُ طلب پورا کتگ ءُ ترا جوان کتگ۔ آئی ءِ مستریں واہش تئی سالونکی ءِ مرادانی گندگ انت، تئی چکانی بڈ ءُ کنٹ ءَ کنگ انت۔ تو نوں ساعتے ءَ پد تپنگ ءَ وتی سر ءَ دار ئے ءُ ٹگر ءَ دبائین ئے۔ تیر ءِ توار ءَ تئی مات چہ واب ءَ جاہ سریت۔ تچان ءَ کئیت تئی کمرہ ءِ نیمگ ءَ، دروازگ ءَ پچ کنت ءُ تہا پتریت ءُ وتی چماں تئی پچیں سر ءَ ءُ ہر نیمگ ءَ رتکگیں ہون ءَ گندیت۔ تو سوچ بکن آئی ءِ چی ہال بیت۔ دومی نیمگ ءَ تئی پت سہب ءَ وہدے وتی رستگیں بچ ءِ جنازہ ءَ کوپگ ءَ بندیت، گڑا آئی ءِ دل ءَ چی گوزیت؟ ہمے ورنا کہ وتکشی کن انت، ارمان کہ ہمیشاں وتی جنازہ ءِ چست بوگ ءِ ندارہ چم ءَ وت بہ دیستیں۔ مات ءُ گوارانی واہ ءُ زار، بلک ءُ پیرک ءِ اڑگ اڑگ ءُ گریوگ ءُ پت ءِ وتی ارسانی چیروکانی ساپ کنگ، گڑا ہچ ورنا وتکشی نہ کنت۔ گپ تئی راست انت، بلے چہ ہدا ءُ دنیا ءَ منی دل پرشتہ۔ منی بزگی ءُ لاچاری ساری ءَ چی کم نہ انت ءُ نوں دگہ جدائی ءِ گمے سرا کپتہ۔ من ترا ماسٹر ءِ نمبر ءَ دیاں، آئی ءَ فون بکن۔ آ ہر وڑیں سوالانی جواب ءِ دئیگ ءَ زبر انت۔ آئی ءَ اسلام ءُ نفسیات ہر دوئیں ونتگ انت۔ نمبر ءَ ترا میسج کناں، الم پون بکن ئے، شریں وشیں۔ ہلو، السلام علیکم سر۔ وعلیکم سلام سر، من وتکشی کنگ ءَ آں، ترا چہ یک دو جست کنگ لوٹاں۔ اے جست ءِ وہد نہ انت، بلے ترا جستے کنگی، جست بکن۔ ہدا ءِ جوڑ کتگیں دنیا ءِ تہا انسان چش بزگیں پرچا؟ او اگاں ہمے انسان ہمے بزگی ءِ چٹگ ءِ ہاترا وتکشی کن، گڑا ہدا آئی ءَ دوزہ ءَ چگل داں پرچا؟ چہ درساں پیسر تو اللہ پاک ءِ نظام ءَ سرپد بہ بئے۔ ادا ترا ہرچ وڑیں گم ءُ وشی رسیت، آ پنچ گپ ءِ تہا انت۔ اولی بلکیں آزمائشے، دومی بلکیں ہمے کار ءِ تہا تو ایرمان ئے، سیمی بلکیں ہمے تئی کتگیں گناہانی سزایاں ترا رساں، ءُ چارمی بلکیں اللہ پاک ترا کارے ءِ واستہ تیار کنگ لوٹی، ءُ پنچمی بلکیں عام فطرت ءِ قانونے۔ اولی آزمائش ءَ ما سرپد بیتاں، بلے دومی ءَ سمجھارین۔ مات وتی چک ءَ دوست انت، بلے اللہ پاک وتی بندہ ءَ دوستر انت۔ انچوش کہ مات وتی چک ءَ کدی زہرے دوائی وارینیت ءُ کدی ترمپوکیں اشکراں چہ دور داریت۔ چک نہ زانت، آئی ءِ دل ءَ مات ءَ چہ ظالمتریں مردم نیست، بلے مات زانت کہ ہمے کار ءِ تہا منی چک ءِ شری انت۔ اے ما سمجھت، سیمی کجام انت؟ اللہ پاک مہربان انت، رحم کنت ءُ انسان ءَ را آئی ءِ گناہانی سزا ءَ ہمے دنیا ءَ دنت، دانکہ آخرت ءَ سزاوار مہ بیت۔ راست گوشئے۔ ءُ چارمی؟ اللہ پاک اگاں مردم ءَ را کارے گرگ لوٹیت، گڑا اسباب جوڑ کنت۔ بزاں انچوش کہ حضرت یوسف ءَ را مصر ءِ خزانہانی وزیر جوڑ کنگی بوتگے، گڑا براتانی دست ءَ چات ءَ چگل داتے۔ ہئو، او پنچمی ءَ ما سرپداں کہ ہر کار ءَ لازم نتیجہ یے است۔ بزاں واد ورئے دپ سور بی، شکر ورئے شیرکن بی۔ سہی سمجھت۔ سر تو جواب نہ دات کہ وتکشی پرچا حرام انت؟ انچوش بہ سمجھ، اے دنیا امتحان گرگ ءِ ہالے۔ ہرچ وڑیں وشی ءُ گم امتحان ءِ پیپراں۔ زند ءِ ماہ ءُ روچ ہمے سئیں گھنٹہ آں، پیپر پر کنگی انت۔ مردم وتی ہر چیز ءَ نبشتہ کنگ ءَ آزاد انت۔ زند ءِ مہلت ہلاس بئیگ ءَ پد آئی ءِ پیپر چیک باں۔ پاسی ءُ پہلے بیت۔ پاسیں مردم جنت ءَ رواں ءُ پہلیں مردم دوزہ ءَ رواں۔ ہرچ مردمے وتکشی کنت تو بہ سمجھ آ وتی پیپراں درگ ءَ ءُ ممتحن ءِ شکل ءَ جنگ ءَ کہ من ءَ امتحان دئیگی نہ انت، گڑا آئی ءِ پہلی الم انت، پرچا کہ اے امتحان ءِ تہا سپلی نیست۔ او، نوں من سرپد بیتاں۔ دگہ گپے ہم است، اللہ پاک کسا را آئی ءِ وسا چہ گیش بار نہ لڈیت۔ چہ درستاں گرانتریں چکاس پیغمبرانی بیتہ۔ حضرت ابراہیم ءَ را اللہ پاک اولی سرا چک نہ دات، پدا سر پیری ءَ وہدے چکے داتے، گڑا گوشتے کہ برے مکہ ءِ سیاہ ءُ ڈاناں یلے دئے۔ ہمے چک حضرت اسماعیل وہدے مزن بیت، گڑا گوشتے کارچے گٹے دئے۔ تو وش نصیبے ئے، تئی آزمائش گرانیں۔ آزمائش پیغمبرانی گران بیتہ۔ گرانی پیغمبرانی لیول انت۔ راست گوشئے سر۔ دروازگ ءَ پچ کن بیا، من ڈن ءَ نشتگاں۔ ہاں؟ سر تو منا چطور پجار اور منی لوگ چطور درگیت؟ کمو صبر، من ترا گوشاں۔ بلے پیسر بے تواری ءَ بیا دروازگ ءَ پچ کن۔ مترس، من چہ ترا خودکشی ءَ نداراں۔ سر تئی لک منت، تئی گپاں منی زندگی بدل کت، بلکیں منا نوکیں زندے دات۔ 12 بج بیتا، من وتکشی ارادہ کینسل کتا۔ چہ مرچی ءَ من دومی زند شروع۔ نوں مرگ ءَ من آزمائشے سمجھاں و وش اتک کناں۔ باز جوان، بلے اے گپاں ہم یات بکن کہ فیس بک ءِ 5000 سنگتاں چہ پنچ انچیں سنگت گہتریں کہ تو آیاں گوں دیوان کن ئے و دل ءِ گپاں جن ئے۔ اگاں وہدے یک گپے ترا سک ٹینشن کنت، گڑا ایوکی ءَ بنند و بگرے۔ یا کہ برو تیاب ءِ ریکاں گوں کوکار بکن و دل ءِ بوجاں سبک بکن۔ و اہمتریں گپ اش انت کہ اللہ پاک ءِ سرا بھروسہ بکن و پنچ وقت نماز ءَ پابندی ءَ گوں وان و قرآن شریف ءِ تلاوت بکن، پرچا کہ اللہ پاک ءِ یاداں گوں دل ءَ سکون رسیت۔ بے شک سر، بلے تو منا اے نہ گوشت کہ تو منا چطور پجارت و منی لوگ چطور درگیت؟ او دلگوش، ہمے جنک ءِ واسطہ کہ تو وتا کشگ ءَ ات ئے، آ منی گوارزتک ایں۔ چی؟ ہئو، ہر مات و پت وتی چک ءِ شری ءِ بارہ ءَ سوچیت و منا وتی گوارزتک وتی چکانی وڑا دوست انت۔ ترا من ہپتگے گپے ءَ شری ءَ چارتگ، منا پہ تئی وڑیں بے کار ءَ ہچ وڑا شات دئیگ نہ بوتگ۔ کہ تو سجہیں روچ گٹرانی سرا نشتگ ءُ موبائل لیب کتہ، بلے نوکی تئی دل ءُ دماگانی تہا تبدیلی اتکہ، من انگت ءَ ترا یک موقعے دیاں۔ سرکاری نوکری گرگ من زاناں ارزان نہ انت، بلے دریا زندہ باد۔ تو باندا بیا، ترا وتی سنگتے لانچا جانشو کناں۔ سالے ءَ تک ترا چاراں، انشاءاللہ اللہ خیر کنت۔ انشاءاللہ من وتا باندا گورباما سر کناں۔